سنڌي شاعري جا خوبصورت شاعر علي شير گبول صاحب ۽ زمان خاصخيلي صاحب. علي شير صاحب توهان ڪهڙين صنفن تي گهڻي طبع آزمائي ڪئي آ؟ ڇا لکيو اٿو؟ ڪهڙين صنفن تي گهڻو لکيو اٿو؟ گهڻن تي ڪيوسون. وري به ڪهڙا ڪهڙا جيڪي آهن سي توهان جي پسند جا جيڪي آهن اسم آهن صنفون آهن. اسان جي پسند جا جيئن ته مولائي ممتاز به ڳايا، شمن به ڳايو، تقريبن گهڻن ڳايو ڇو جو پهرين ڳالهه ته مان اها ڪندس ته منهنجو استاد زما خاصخيلي آهي. ها ها استاد سائين ويٺو آهي توهان سان گڏ. جنهن مون کي ڳانو ٻڌو آهي. ها ها. جيڪو پاڻ شاعري لکندو ظاهر آهي اسان کي به اهو ئي ٻڌائيندو توهان هيئن ڪريو نه بابا. ۽ توهان پاڻ ڪهڙيون صنفون لکيون آهن؟ اسان تقريبن الاهي ڪيا آهن. درد لکندو آهي. درد جي حساب سان ٻئي اهو آهي نه. درد ۾ به ڪهڙي صنف لکندا آهيو اهو ٿو پڇا ڪيان. هڪڙو مون ڪافي هاڻي ڪلام آهن مون کي هينئر ياد به ٿورا گهٽ آهن پر درد جي حساب سان اهو به آهي جي سز اسان تنهنجي محبت ۾ اڃا تاڻي يار لوڙيون پيا پکيء وانگي اڏاري ڇڏي پٽ تي پير نه کوڙيون. اها الائي ڪهڙي صنف آهي. اها ڌن آهي اسان تنهنجي. ڌن نٿو پڇا ڪيان صنف ٿو پڇا ڪيان. ها اها ڌن آهي عرف جان جلال به ڳايو هو. وڌيڪ استاد شاگرد آهيا پاڻ جلال به ڳايو هو معنيٰ. صنف ئي اها بي وفائي آهي سڌي آ ته ڇڏي ويو آ يار ته پوء هاڻ دانهون پيو ڪري. نه نه پر صنف ڪهڙي آهي شاعريء جي بي وفائي جو ذڪر آ. ها. صنف ڪهڙي آ توهان صاحب توهان اهو ٻڌايو. جدائي. جدائي ته صنف نه هوندي آ نه. جدائي صنف. صنف معنيٰ اهو آهي ڪهڙو پيراميٽر ڪهڙو آ شاعريء جو اهو. مقصد هن مقصد اهو ڏس اسان پنهنجي يار ياريء ۾ لوڙيون پيا ڇا چيوس ته بي وفائي آ. جيڏانهن به ڇڪي اوڏانهن وڃي سگهي ٿو گيت هي. نه پر مان چوان ٿو جيئن اسان راڳ ۾ چوندا آهيون نه ڀائي ڪهڙو راڳ آ شاعريء ۾ به ائين ته هي ڪهڙي صنف آ گيت آ غزل آ وائي آ چوسٽو آ ڪافي آ. گيت آ. گيت آ اهو ئي ته پڇا ڪيان ٿو نه. غزل ته ناهي گيت آهي. گيت آ. صحيح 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 صحيح. ڪلام آ سڌي ڳالهه ته بس. ها ها ڪلام ۾ ته سڀ شيون اچن ٿيون سڀ صنفون اچن ٿيون پر هر ڪنهن جو پنهنجو پنهنجو هڪڙو طريقي ڪار آ. ڪهڙي صنف الائي ڪهڙي ڳايو گيت آ اهو غزل هيو سائين جيڪو تان ڳايو. گيت غزل ڳالهه ڪيئن ساڳي ڪيئن ٿورو فرق آ سائين اهو ان جو ان جو پڇا ٿا ڪيون پوء تان.